بسم الله الرحمن الرحيم داود ايال هدا خط كسيتو سوح وقوش جرى سياسي عثمان عمر دول او كمي دا سياسيين تواوين اقوياهن كاي رئيس ماليلان او كسو قندل كدبدي ساه ان عثمان ولا سعوتي حالته السياسية دي ودك كتاجن يا رمها خلاف كيود حيو حكومة دي حسبيدا معارضك بلا رمها سيكورن حقين لو صعدها السلام عليكم ورحمة الله وبركاته. هذا الوقت السلام يا محمد أديك يودد كبار خلق يسنى يبع وطالك الكارتابة وبوب وحويا المشكلة ده لكن هاي ستنا اي كيري سوق ريالة دل اي دولة موسيقى يحمسون كتاعي وبوشة دي كالقايم سي اي لا تيفية دي بحق الشيء اللي هاي نقص عرب أريدتو أريدتو حلا روح كتلا متلا إذا أمتلا بيسر على الورابة رئيس قاسوح أو رئيس المحللي أما لاين لكفصري أما حديث كلا وارد جوا النسقي أيوها أو رئيس الجلية هذا الله ورئيس كشان إلى تلت كخابوها إن رون كيبل تي في رأي قاضي فيصل على ورابة وحكوس ودرو كلية مرة كاد لايي إن قد كي موسو بيحل دور حي حي فوتن كو قفين فيصل كمي لها انت صحيح لكن قرن دي مسكني وحن سيدا سوق جليلي سبع كل حضري يفي سوا قرن دي مسك قبال يوني كان قرن دي مسك شيء موسو بيحبوها فيصل ما تقرن دي انا ما جرتو وحق عن تو بيجرا انا ما جرتو وحق تغلم يا ما تفيصل انه دفاع الديمقراطيه دي يو حور لانشي سومنلاند لكن عثمان لكن عثمان قدوميه حسب قوعد ان جنرال فيصل علي حسين فيصل علي ورابه ددك اما سياسيين تبو waxay ku yaqaanaan inuu yahay ninka kaliya Soomaaliland difaaca qaranimadeeda marka laga hadlayo arrimaha Soomaaliya arrin kara aad leedahay adigu maxay da Faisal ba soo dhisay Muuse Biixi maxaad uga jeedaa waxaan uga jeedaa Muuse Biixi ma ahay madaxweynaha dalka inuu diba qalab bay ahay anigu saan aaminsanahay waayo waxaan ka marqaatiyaa halkeen marayno muusanina la qorin muuhay oo cusub oo dadka u dhintay muuhay in la yaqaano muuhay la SNM ilaa inta Soomaaliland la soo galay ninkii dadkan kala qaybiyey iska hor keenay jaybintii SNM isku dilay ayuu ahaa wax weyn maanta oo meel ay joogno halkii nimanka taaganahay ninka ina dhigay weeyii laakiin Cismaan hadda Cismaan madaxweynaha u doortay aan ku dhameeyo Faisal waa runtaada ولكن لا سيدي الدفاع عدو الدفاع على مثلته لكن وما أراد خرو إما كماها كان تاريخ ذا دكت وي دي ذا دكت تاريخ ذا تشعل بلدي ومتشعلا تاريخ ذا هرا لكن فيصل وحكم ذا عدد في موسل السي وحوين عدد في موسل السي ذا وعدد في المانتا وضع وقرر يعني فيصل نفسي سنو وقرتي إنه قرر هيد من موسل تاجره راعي adu saw boqor guur madoobo qaranayo ee ay umad badan u qaranayso intaas uu hadalku ahaa laakiin Cismaan wala iyo wax kale oo aan ma jirin laakiin Cismaan hadda December baa la galay bishii December gudidii diiwaangelinta ururadu liisamadii bay soo siiyay ururadii xagga loo jeesteen loo dhaqaaqay maana ahayn doorashada ururada wax weeyaan waan dhalaantaan ku sheegay bar kamid tahay iyo qaran gudisnimada ayuubay kamid tahay in madaxweynuhu ma yiraahdo waan iska joogayaa dadkana waxaan gelinayaa doorasho aan sharci ahayn oo aan loo haynin oo aan loo haynin sharciba doorashadii ka soo horreysay laga dulboodayo marka waxa weeyaan waxay leeyihiin in waxa uga soo baxa dadku baa iska hor imanaya waddanka iyo dadka dhaqaalihiisii caafimaadka waa ogtahay oo dadka maaluuba halkaad facebook imka gelisa tacsiba haysata waxa weeyaan marka ummadda caynkaasi in lagu ciyaaro uma baahna marka intaasunbaan inta wax weeyaan ka odhanayaa in ururada iyo waxaana wax ka jira laakiin Cismaan markaynu eegno iminka muxuu hayday shirar bay maalmihii ugu dambeeyay ku jiray labada xisbiga mucaarad xisbiga wadaniyad ka tirsan tahay bal arrimahaasi markaad eegtay shirarka ay qabsadeen bal xogogaal ayaa tahay bal loo waran mar walba xisbiga mucaarad shirar way qabsadaan caqligaana ku shiraan waxay weeyaan gobol kasoo ma aha in qolada kama taliyo waana si yimaadaa meel xag uu ka joogo mar haddaan
لكن عثمان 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 هذا هذا أنكم هنا إلا هذا خلاف الحياة وسير كريمة جدا محمد كاهن أحمد يمد حبينها هذا خلاف كات شيء قصة حاجات كنتي خلاف كات سوى خلاف شراء وحان الله يسقها يا محمد كاهن وحنا هي موصل كرسي ما شرع هذا أنا أسكت هذا أنا بقول إلا قيامة مخاطقوا عن ما إيه مركز دماغين بدرد ما أنا بيشرح أقول يسوع سيراي كوش رحي مخاطيبه موسى روحه خلا إنه مر لبعد ماش صار نقضة أو شو سلوا دبتشوه محمد كايلو إله وروان جبوا وشن تاس ما خم عبين كرايا إله وجو بدن سعيد بس ما تكلم الصعدة لحسن ما أقدر لكم يسوع كرايا إبنه يقول لي تحقنا لكن عثمان لكن عثمان ضدك قاربه وقاضنا يا هذا الكاغن ان خلاف كي لشيغي لباهينه ودخيه قدوميه حسبك الحرص على حاجه حسن مشرح عبد الرحمن عرو ان ارنت كو قرنيسان بالخلاف كينا كورن هو سوق حسان كا كهدي عبد الرحمن عرو ما خلاف با شرح السوقي ولا قيامون ولا تنور عبد الرحمن ما نسي يقول الا ومدحوير النقطه وحن انا بدوني ما جبتو مركم مدحوير عبد الرحمن أما مردان يسلموا ذلك الناس حتى ونقوض بحي نقول حرسي أما إخرى مدحوين النقرة هيا وانا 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 خلقنمو لكن وحيق مرمي كران هلوتو هتو إخرى يلحظة بحلم من النقرة يسيد أما أنا مباطر دانا إذا بصح أنا يساسداني لكاهين وكلا أيو إين أيو أيو النقرة يا مطقانا أيين النقرة يسايد أيو مو أيو إسقبس القرصة ما أنتم ميالي إخرى إسقبس لان حرسي اللي بتشوق الميالي موسى بيحيي يوم حبيت كان يصير بسلام بالشغل هذا. لكن عثمان عثمان. يا موضوع عويل بقطع موضوع عويل بقطع لا يقدر عليه هو حلك هو حن خال جلين بين خال السماء يوم مرة يا فيصل على ورابه سجيت هالجنيه شيء سبع. هذه أبو مهتسي هيدا وضيال كسوح وهاسي عثمان عمر دول وخذ كتلفون كوجو رمي تلفيش كم بده حبنا نبلش تي في هذه أبو مهتسي هيدا وضيال.